بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ ایگریکلچر ٹرانسفارمنگ پلان ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ دیوان۔ دیوان ءَ صوبہ ءِ دہکان کاراں کسان کارڈ دیگ ءُ دہکان کارانی رجسٹریشن ءِ واستہ 10 کروڑ کلدار فنڈ دیگ ءِ منظوری دیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر قدوس بزنجو ءَ گوشتگ کہ مئے صوبہ ءِ گیشتریں دمگاں روزگار گوں کشت ءُ کشار ءِ پڑ ءَ بندوک اِنت۔ بلوچستان ءِ مہلوک ءَ روزگار دیگ ءِ سرا اولی ترجیح اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ملک ءِ گیس ءِ جاورانی چار ءُ ٹپاس ءِ اعلی سطحی دیوان۔ دیوان ءَ گیس ءِ لوڈ، شارٹ فال ءُ ایل این جی ءِ درآمد ءِ بابت ءَ مزن وزیر بریفنگ دیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ ملک ءَ اے وہد ءَ گیس ءِ طلب 4700 ایم ایم سی ایف ڈی اِنت۔ سارتی گیش بیت گڑا گیس ءِ لوڈ 6000 ءَ 6500 ایم ایم سی ایف ڈی ءَ داں سر بیت۔ ڈپٹی اسپیکر قاسم سوری ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان، منی بجٹ ءِ سرا اپوزیشن سرکار ءِ سرا برانز گپتگ۔ اپوزیشن ءِ باسک ءَ اسمبلی ءِ تہا زہرشانی درشان کتگ ءُ اسپیکر ءِ ڈائس انگر کتگ۔ مسلم لیگ نون، پیپلز پارٹی، جے یو آئی ءُ ایدگہ اپوزیشن باسک ءَ سرکار ءِ سرا ایراد گپتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ملک ءِ معاشی وتواکی ءِ حفاظت ءَ ایوان ءِ ذمہ واری اِنت۔ 3 سالاں میکرو اکنامک اشاریہ وتی جاگہ ءَ اوشتاتگ اَنت۔ پاکستان ءِ ایٹمی طاقت ءِ سرا کمپرومائز کنگ ءِ بابت ءَ درست وصولاں دل پہ کشیت۔ ایٹمی طاقت ءِ سرا اتفاق رائے بوتگ ءُ دیمترا ہم بیت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک I am F ءِ لوکل برانچ اِنت۔ پاکستان میان استمانی مالیاتی ادارہانی کالونی جوڑ بوتگ۔ ما منی بجٹ ءِ مخالفت ءَ کنیں۔ منی بجٹ ءُ اسٹیٹ بینک ءِ بابت ءَ بل وتواکی ہلاس کنگ ءِ برابر اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر پیسرا وائسرائے بستار ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ اگاں منی بجٹ اتک گڑا مہلوک جنجال گیش باں۔ مہلوک پیسرا گران بہائی ءَ بدحال کتگ، منی بجٹ ءِ آہگ ءَ پد ہمک چیزے نہاد دو سری باں۔ تربت ءِ بازار ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا اے این ایف ءِ یک کارندہے بیران ءُ یکے ٹپی۔ ویل ءِ سبب زانگ نہ بوتگ۔ لاش ءُ ٹپی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ تیرگواری ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ سینیٹ ءِ دیوان۔ دیوان ءَ قائد ایوان وسیم سجاد ءِ گشتانک ءِ نیام ءَ اپوزیشن ءِ ڈاہ ءُ شور۔ اپوزیشن ءَ سینیٹ ءِ چیئرمین ڈائس انگر کتگ۔ دومی نیمگ ءَ چیئرمین سینیٹ ءَ ڈاہ ءُ شور کنوکیں باسکاں گوں گوشتگ کہ وتی سیٹانی سرا برویت ءُ زہرشانی بکنیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ قومی سلامتی ءِ بابت ءَ ما روتاک ءَ دیستگ، سینیٹ ءَ نہ زانت کہ قومی سلامتی پالیسی چی اِنت۔ قومی سلامتی پالیسی سینیٹ ءَ پرچا آرگ نہ بوتگ؟ سرکار ءَ اسٹیٹ بینک I am F ءِ گور ءَ رہن کتگ۔ سرکار منی بجٹ ءَ پیش کنگ ءَ اِنت، بلے آئی ءِ اتحادی تیار نہ اَنت۔ سینیٹ ءِ قائد ایوان سینیٹر شہزاد وسیم ءَ گوشتگ کہ پیسرا ہچ سرکار ءَ نیشنل سیکورٹی پالیسی جوڑ نہ کتگ۔ نیشنل سیکورٹی پالیسی جوڑ کنگ ءِ شرف عمران خان ءَ رستگ۔ اپوزیشن نیشنل سیکورٹی پالیسی ءِ واستہ کمیٹی ءَ نیاتکگ، وہدے پالیسی ءِ ڈرافٹ جوڑ بوتگ، اپوزیشن کمیٹی ءَ آہگ ءِ دعوت دئیگ بوتگ۔ پارلیمانی کارانی بنجاہی وزیر علی محمد خان ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ ملک ءِ ہزانگ ءِ زر پناما ءُ سوئس بینک ءَ دیم نہ داتگ اَنت۔ عمران خان ءَ نہ وت وارتگ نہ دگراں ورگ ءَ کلیت۔ استیں سرکار 1500 ارب کلدار ءِ نیا پاکستان ہاؤسنگ اسکیم بندات کنت۔ نسلہ ٹاور کیس ءَ پولیس ءِ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ کارگس ءِ سرا چھاپہ، چھاپہ ءَ ہچ کس دزگیر نہ بوتگ۔ کراچی ءَ نسلہ ٹاور ءِ جوڑ کنگ ءِ ذمہ واری سرکاری افسرانی ہلاپ ءَ مقدمہ درج کنگ ءَ پد ایس پی انویسٹیگیشن ایسٹ ءِ سروکی ءَ کاروائی برجاہ اِنت۔ اسلام آباد ءِ بلدیاتی جاہگیرانی نیمگ ءَ نوکیں لوکل گورنمنٹ آرڈیننس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی، تہی کارانی سیکرٹری ءُ سیکرٹری قانون نوٹس داتگ ءُ آمید گس ءَ 11 جنوری ءَ تہی کارانی سیکرٹری ءُ سیکرٹری قانون آمید گس ءَ طلب کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ نواز شریف ءِ آہگ ءَ ہچ فرق نہ کپیت۔ دیمے گچین کاری ءَ عمران خان ءِ سروکی ءَ بہر زوریں۔ دیمے گچین کاری ءَ ہم عمران خان کٹیت۔ ہمک گل لوٹیت کہ اسٹیبلشمنٹ آئی ءِ سرا دست ءَ ایر بکن۔ اسٹیبلشمنٹ گوشیت کہ آ گچین بوتگیں سرکار ءِ ہمراہ ایں۔